ستوي اخلاق خوی توي اخلاق خصلت توي اخلاق عادت توي اخلاق فطرت توي اخلاق د انسان طریقه او سنت توي اخلاق د انسان فطرت توي د آقا اخلاق مور بی بی وی کان خلقه القرآن د پیغمبر اخلاق څه شه دي څه شه دي څه شه دي ما دا رب قرآن کلاو کا ماوے تاکو زمانہ آقا اخلاق دے دا رب قرآن کے دا ایمان ذکر دے دا آقا اخلاق دا رب قرآن کے دا می ذکر دے دا آقا اخلاق دا رب قرآن کے دا خیرات و زکاة ذکر دے دا آقا اخلاق ایمان بالآخرت ذکر دے دا آقا اخلاق دا رب قرآن وی صد مخرا دا آقا اخلاق زنا مکوا دا آقا اخلاق غلام مکوا دادا آقا اخلاق گناہ مکوا دادا آقا اخلاق دمور پلار ادب احترام کوا دادا آقا اخلاق پیتیم مہربانو سا دادا آقا اخلاق غریب پداغ حق ورکا دادا آقا اخلاق پلوانو سرخ پلوالی قائم ساتا دادا آقا اخلاق مادرب قرآن کلاو کا قرآن ویا ایوہ الرسول بلغ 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 ما انزل الیک اے پیغمبرہ دعوت و تبلیغ کا دا زمانہ آقا اخلاق دعوت و تبلیغ بلغ بلغ ما انزل الیک دادا آقا اخلاق قرآن ویا ایوہ النبی جاہد الکفار والمنافقین وغلظ علیہم اے پیغمبرہ کافر سر جہاد کوا منافق سر جہاد کوا دا غی مقابلہ کے سختوں سا دادا آقا اخلاق قرآن وی قاتل المشرکین کافتا کما یقاتلونکم کافا کافر سرا پورا قوت و طاقت ہمت و جرت و غیرت سرا پورا ہمیت سرا مقابلوں کے اجتماع سرا جسن دا غی نیٹو جوڑا کرے اتحاد جوڑ کرے مسلمانانوں آپس کے متحد سے متفق سے دا کفر مقابلہ مضبوط ہو کے دادا آقا اخلاق دے بیاولی عنوے ما قرآن وی قاتل المشرکین مشرک الجنا دادا آقا اخلاق دے قرآن وی کافر باندے سے گزار کے کمزور گزار مکوا فضربو فوق الاناق اے فوق الاناق دا کافر سٹوا فوق دمانے دے یا پمانا دا علا دے یا پمانا دا بلچت والی دے علل آناق دا کافر سٹ ہوا مانا کافر نہ سر جدا کا یا علل آناق نا فوق الاناق قط گزار مکوا کافر پکا کری اولا دادا پیغمبر اخلاق دے وَضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ کافر ٹکڑے ٹکڑے کا دادا پیغمبر اخلاق دے فَشَرِّدْ بِهِمْ مَنْ خَلْفَهُمْ محبوب دا سے اتروا چلستانی خلق دینا عبرت واخلی دام دا پیغمبر اخلاق دی قرآن دا پیغمبرو قرآن دا پیغمبرو قرآن دا پیغمبرو کان خلقه القرآن اے دا پیغمبر اخلاق درب قرآن دے دے وجنا ما قرآن نہ بیاتا پوس کو قرآن ارستا کے دے ارسستا پاسینا کے دے ارستا واضح کرے دے تا بیان کرے دے قرآن تاکہ ارس موجود دے قرآن تچرتے قرآن وی اورسنا الكتاب اللذی نستفینا ارسنیتا نظما چدا اللہ خوخشی اللہ ورطا قرآن ورکی ارسنیتا دا رب قرآن نزی ارسنہ کے دا رب قرآن نزی کی گی استفینا اللہ وی چیزے غورکم زی منتخب کم زی محبوب کم زی خوخ کم چه زما خوخ شی زور تخپل کلام ورکم زور تخپلا اورسنا الكتاب الذي نستفینا پینز کالا دا ملک وزیر داخلہ پاتی قل واللہ احد قدر نورزی قل واللہ احد قدر قل واللہ احد قدر
او تپوس تیو کا رحمان مالک سے میڈیا والا ورتوی تا قل واللہ تلاوت کے غلط شوی اڈیر پا جرت سر وی دا زما غلطی نوا میڈیا والا ہم حیران شوی دا چا غلطی وا وی دا پرنٹ والا غلطی وا مالا چی چا لکلے واغا غلط لکلے ماوی فارسی خوان وی معلوم شد کہ غازی نیستی پتہ اولگے دا چه دا غریب تا قل واللہ واحد پا یادا نورت لوی چه چا لکلے واغا غلط لکلے چه چا لکلے واغا سکڑے ہو اسا کڑے ہو ماوی خواہ چه چا لکلے ہو اغا غلط لکلے ہو تازکا غلط وی پتا اولگے دا تا تا قل واللہ احد قدر ندرزی راشا دا قاریتا و رحمان شاگردان اگورا دا اللہ کلام دیر سپاری سنک پرتی دی چه دا اللہ خوخشے اللہ دا خپل کلام علم ورکے ار چالا نورکے اللہ خوخ کے علم ورکے زکا خو امریکہ برطانیہ دا نیٹو افواج او کفری دنیا اغی یر دا دے حافظانو ندا دا دے قاریانو ندا دے سر ٹوپک نشتا اسلحہ نشتا حتی چه چاڑو چاکون نشتا دے سر درب قرآن دے دا کفر جنگ دا قرآن سر دے افغانستان پا سرزمین قندوز باندے بارود اوورولا دا قرآن حافظان شہیدان کلا کم حافظان چه مور پلار پدے انتظار ناستو چه دے با اس دا قرآن ختم کئی کورنو کے خلق و روٹے تیارے کڑے ہوئے میان دے پدے انتظار ناستے ہوئے چه زبانم دا خکل ہار خپل بچی تا غارا کے اچوما زما بچے چه زما دا کور پا درشل قدم کیک دے زب پتنگی خکل کما دا ہار بور تا غارا کے واچوما زکا چه دا حافظ قرآن دے دے با قیامت پورس زما شپارس کئی دا زما زوی دا قرآن حافظ و قاری جوڑشا اگا بچو باندے بمباری اکڑا او اے پدا سے انداز شہیدان کلا زما معزز سامعینا چلا اگئی وینے دا رب پا قرآن پرتیوے دا اگئی وقل و تکڑے دا رب پا قرآن پرتیوے دا اگئی انونا رو دن روان شو زما معزز سامعین دا ظلم انتہاو شوا دا کرب و بلا اگا عظیم داستانے یوزل بیا کفر تازکا دنیای کفر دا اغسطا چیارا من پدے دستار باندئی حملہ اکلا خکاری دا سے چو قرآن والا با ختم شے حافظان با ختم شے قاریان با ختم شے یو طرف تا دا قندوز شہیدانو تا عظمت سلام عقیدت پیش کو ما سلام عقیدت پیش کولو سرسرا کفر و دا کفر ایجنٹانو تا پیغام ورکو ما الحمدللہ دا مدرسے آباد دے تاسو یو قاری شہید کا یو حافظم شہید کا یو عالم شہید کا دا یو کلپ مدرسہ بمباری اکڑا راشے اگورے تسونو قلقنن دا قاریتا و رحمان نا دا قرآن فیض حاصل ہے دا معصومان دا قرآن تلاوتنے کڑی دا قرآن حفظ کرے او اغا عظیم کلام خپل سینک زے کرے دے ما عرض کولو دا کائنات علوم دا قرآن سینکے قرآن دا حافظ قرآن سینکے چے سمر دا قرآن عزت تے ماو تابان دے لازم دمر دا حافظ قرآن عزت لازم دے کو بکا نبکو قاریانو قدر بکو کنبکو علماء ملگرتیا با کو کنبا کو مدرسی جماعتو نبا آبادو کنبا آبادو خانقاؤنو تبلیغی مراکز با آبادو کنبا آبادو مجاہدینو دا مجاہدینو مراکزو تبا دعاگان کو کنبا کو انشاءاللہ دا قاریتا و رحمان سے مدرسہ علمی عملی درسی تدریسی اخلاقی تربیتی امارتی مکانی پا ار لحاظ آبادو با کنبا آبادو وآخر دعوانا الحمد